امید ءِ کہ جوڑ خیر اٹ مرورے۔ اور ننا سنگت اس کہ ارے محمد عمران میرواڑی کہ ارے بسنے گدر آن، حالانکہ ارے ظفر جان نا ہرا زیبا غا شاعرک زیک ویلاگز آ چلیرہ، اوفتے بنگسس تو ظفر تو ملاقات کرے، اوکا پد ولدا نن تو ملاقات مسک۔ ولدا درو ظفر ءِ ہم پروگرام اس چنکو کرفینے۔ اینو ہم است خواہک کہ ساز آن علاوہ ہُرک کہ ظفر نا آواز امر ءِ۔ تو ظفر جان، عمران جان بسنے گدر آن۔ جی اور ہاں۔ است خواہی کننگ ٹی ءِ کہ ظفر تو مچے حال احوال اس مرے اور اسہ شے تینے بنگسس ہمیکا میوزک تو ساز تو۔ جی تو ہاں۔ ہموئی مہر محبت آن چکاتہ۔ ولدا پائک کہ ظفر جان نا ساز آ علاوہ ہُرن کہ آواز امر ءِ۔ ای پاوہ بھاز ظفر جان ماشاءاللہ بھاز زبردستو شاعر اسے اور خلقی شاعری ہم پائک۔ The time اسکا it cassette نے، والیوم نے ریلیز مسنو؟ 75 سر۔ 75، اوفتے ٹی تقریباً ہر والیوم ٹی اخس گانا ءُ؟ 12 گانا بریک۔ تو داسہ اسہ جوانو شعر اس مختصر ءُ پارک۔ جی تاکہ ہاں۔ اونا ٹک ٹاک نا اسہ انت اس ارے، I D اس ارے، او دا اپلوڈ کیتہ۔ ننا اونا بس اودان ہرفن کہ امر خلقی ءُ پائک، عشق عاشقی ءُ۔ صحیح، نہ، نہ، او تو خلقی ءُ بندغ اسے۔ اچھا عمران بھائی، دانا شے تے نی بنگسس ماشاءاللہ زیک ویلاگز آ؟ جی ہاں سر، بنگسس۔ دوست بسس نے او؟ ہاں، دوست بسر کن زبردست۔ اصل it the ظفر کہ ارے، خلقی ءُ بندغ اسے مولو چٹوک نا۔ جی ہاں۔ تو او ای بھی اسہ وار انٹرویو کریٹ تہ بھائی، دا نی امر دا کنڈا بسس شعر شاعری ءِ؟ پائے کنا ہرا علاقہ ءِ ہنداخس خوبصورت ءِ، اوڑے جھلکو، دیکو، مشکو، چٹوک ءِ خوبصورتی ءِ، تو رخت آکو، فصل آکو دا کنے متاثر کرینو۔ گڑا ہندا خاطرا خلقی شاعری ہم ایسر تئی بسک تو خلقی شاعری بھاز انداز اٹ پائک او زیبا۔ او بھاز زبردست، درو نی بنگسس شتو؟ مست بنگسٹ، درو نا گانا تسر نن تو سر۔ ہاؤ۔ زبردست، زبردست اسر۔ تو دا بھاز جوانو سے ٹیلنٹ ارے تہ انشاءاللہ۔ دا مالو گانا خلکس لیکن نن ایسن تہ باقاعدہ لائیو پروگرام آتے ٹی اور بھاز پالش مسنے اور انداز تا طریقہ تہ بھاز بہترین ءِ۔ اور ولدا بندغ شے تے تہ بنک چاہے کہ میوزک نا سمجھ بوجھ داٹی ارے۔ تو داسہ گڑا اسہ گانا سے نا فرمائش کروس کہ تہ؟ بس اسہ گانا سے نا فرمائش۔ ہاؤ۔ خلق اسہ ننکہ خلقی ءُ شاعر اس ہنداڑے۔ خلقی ءُ شاعر اس پار بھائی۔ جی، او خلقی ءُ شاعر اس۔ ٹھیک ہے، نن تینٹ کل خلقی ءُ بندغ اُن بھائی۔ جی مرے تہ گڑا۔ است پائک کان مش تے آ خلین نن چکر اس، گن کسڑ نا موسم ءِ گدان اٹ تولن لشکر اس۔ است پائک کان مش تے آ خلین نن چکر اس، گن کسڑ نا موسم ءِ گدان اٹ تولن لشکر اس۔ مش تا زی آ نن لگون گن کسوڑ ایڑے کنون، کھری آ شوان تتو لمئی اوٹان اس کرون۔ مش تا زی آ نن لگون گن کسوڑ ایڑے کنون، کھری آ شوان تتو لمئی اوٹان اس کرون۔ است پائک کان مش تے آ خلین نن چکر اس، گن کسڑ نا موسم ءِ گدان اٹ تولن لشکر اس۔ ہوے ارے بئے اسے مش تیٹی زیادہ مریک، ہر کھری آ اینو مش آ تینا مال ءِ دیک۔ ہوے ارے بئے اسے مش تیٹی زیادہ مریک، ہر کھری آ اینو مال ءِ تینا مش آ دیک۔ است پائک کان مش تے آ خلین نن چکر اس، گن کسڑ نا موسم ءِ گدان اٹ تولن لشکر اس۔ کبڑ ارے رخت اسے او تو وا پیرو کیک، مش ئنا او میوہ سے اودے ہر بندغ کنیک۔ کبڑ ارے رخت اسے او تو وا پیرو کیک، مش ئنا او میوہ سے اودے ہر بندغ کنیک۔ است پائک کان مش تے آ خلین نن چکر اس، گن کسڑ نا موسم ءِ گدان اٹ تولن لشکر اس، گن کسڑ نا موسم ءِ گدان اٹ تولن لشکر اس۔ زندہ مسن نن ملون کس نے ہن ہنانن، بچڑ بروڑ جی جانی نا شارے ہی خنانو۔ زندہ مسن نن ملون کس نے ہن ہنانن، بچڑ بروڑ جی جانی نا شارے ہی خنانو۔ چاہے کروٹ نے آ سر۔ زندہ مسن نن ملون، کس نے ہنو ہنانن، دا چڑ بر